صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش‌ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. ادامه صحیفه تاجیکان در آینه تاریخ. باب 3: رستاخیز آریانا و نفوذ دولتداری و تمدن الینی، اصطلاح اسکندر مقدونی و تلاش‌های استقلال خواهی مردم باختر و سغد. چنان که می‌بینیم تمدن و دولتداری خود را افضل شمرده در پیشرفت فرهنگ و آیین اداره‌کنی کشورهای زیردست سهمی بزرگ داشتنشان را تنها پیروان غایه پن الینیستی ذکر نکردند. از همین لحاظ خلاصه نهایی برآوردن را آید به نام دولت یونان و باختر که در سلسله دولتداری اجدادی تاجیکان یک دوره نوبتی استقلالیت و رشد و نموی تمدن مشترک الینی و آریایی بود، به اختیار عالمان و مورخان حواله نموده از جانب خود به جای نام موجوده دولت یونانی اساسی باختر را پیشنهاد می نمایم. به نظرم با پذیرفتن این نام نه قدر تمدن و دولتداری یونان می کاهد و نه مرتبه باختر می افزاید. فقط مطلب نشانرس و فهماتر گشته برای آنهایی که به اصل مسئله چندان آشنا نیستند درک نمودن واقعیت تاریخی آسانتر می گردد. عامل اساسی نفوذ یافتن یونانی ها را در باختر به نظر من نه در ولایت تمدن و دولتداری الینی بلکه در گسترش تجارت، پیشرفت رابطه‌های اقتصادی و مقام جهانی پیدا کردن راه بزرگ ابریشم باید جست. آنگونه که باختر عهد کیانیان را محض انکشاف رابطه‌های تجارتی و وسعت یافتن داد و ستد کشاورزان و چاره‌داران مرکزیت بخشیده، من بعد باعث بالاروی تمدن شهرسازی، کشاده گردیدن راه‌های بزرگ کاروانگرد و کشف کشورهای نو و بازارهای نو گردیده باشد، عیناً باختر عهد سلجوکیان و وارثان الینی آنها را نیز محض نفوذ بین الخلقی پیدا کردن راه بزرگ ابریشم چند زینه بالا برده است. ابریشم چین و متاعهای نفیس آن از دوره به امپریای هخامنشی‌ها راه یافتن یونانیان سر کرده در کشورهای غرب و قلمرو شرقی امپریا شهرت کلان پیدا کرد. اکنون به متاعهای نفیس چین نه تنها اشرافان و اصیلزاده‌های باختری و سغدی بلکه عملداران والا مرتبه و بانوهای حرمسراهای بابل و مصر و آشور رغبت پیدا کرده متاعهای ابریشمی را با وزن طلا می‌خریدند. ساکنان باختر و سغد که طبیعتاً مردم تجارت پیشه بودند و با اسب‌های تیزتگ و اشترهای باختری کاروانگرد خود از کناره‌های چین تا گوشه‌های دوردست بحر میان زمین و کشورهای اروپا رفته داشتند، در سیمای مقدونیان و سلجوکیان و یونانی‌های ساکن باختر قبل از همه شریک با اعتماد و اتفاقچی تجارت و سودا را با یونان و ریم و ویزانتیا و اروپا می‌دیدند. راه بزرگ ابریشم که با فاصله هزارها کیلومتر از شرق به غرب طول می‌کشید، بیچون و چرا بخطری راه و شرایط مساعد سفر، منزل‌های آباد و کاروانسرای‌های مناسب و کفالت امین بودن از تاخت و تاز راهزن‌های بادیه‌گرد را تقاضا می‌کرد. اگر در بیابان‌های مغولستان و دشت‌های پهناور کناره‌های چین سوداگران باختری و سغدی و خوارزمی و مرغیانی را آریایی‌های کشمنشی خونها که در اوستا با نام هیون‌ها ذکر شده است و یوئجی‌ها پشتیبانی نمایند، کفالت امنیت راه بیابان‌های پارس و بابل و راه آبی بحر میان زمین خواه و ناخواه بر دوش دولتداران الینی و سپاهیان یونانی می‌افتاد. خطی طولانی راه بزرگ ابریشم مثل شاهرگ خونگرد بود که به مثل صدها مرز دولت‌های خرد و بزرگ را عبور نموده سرحد تمدن‌ها و مذهب‌های مختلف را رخنه می‌زد، خلقیت‌های گوناگون زبان و گوناگون عقیده را با هم نزدیک می‌ساخت، فرهنگ و رشته‌های مختلف صنعت را آمیزش می‌داد و در نهایت کار ارزش‌های معنوی بشریت را با زینه پیش می‌برد. سرزمین اجدادی تاجیکان نیز از تأثیر این عامل بزرگ تاریخی بی بهره نمانده بود.
бозорҳои бузурги бохтару суғд ки дар чорсӯи шоҳроҳи абрешим ва нимароҳи чини дурдаст қарор дошт, ҳамеша пур аз тоҷирони гуногунзабону гуногунмазҳаб буд. Чандин роҳҳои тиҷоратӣ аз марзи бохтар гузашта сӯи чин мебурд. Яке аз Бадахшон ва дараи Вахон ба Ёркан мерафт, дигаре аз тариқи суғд ба Фарғона ва Қошғар мебурд, сеюми аз бохтар ба Каписо, Кобул, Пешовар ва дарёи Синд мерасид. мувофиқи ахбори муаррихони атиқа, аз дарёи Ому киштиҳои тиҷоратӣ ҳаракат намуда то баҳри Арал ва аз тариқи маҷрои Собиқа ба баҳри Хазар мерафт. фазои тиҷорат вусъат ёфта, гардиши сикаҳои тиллоии мухталиф дар қаламрави кишварҳои воқеъ дар чорсӯи шоҳроҳи Абрешим меафзуд. аз ин лиҳоз баъзе муаррихону сикашиносон аз ёфт шудани пулҳои кишварҳои эллинӣ бо тасвири подшоҳони юнонӣ ё осори санъати нафиса бо услуби ҳунармандони аҳди Мақдунию Селевкиён ба шигифт омада, дар бохтару суғд ва қаламрави портҳо бо камоли рағбат нуфузи тамаддуни эллинӣ ва коҳидани тамаддуни маҳаллиро асоснок карданӣ мешаванд. ҳол он ки сикашиносон тангаҳои тиллоӣ ва дигар тангаҳои аҳди кушонёнро дар Фаронса, Олмон, Италия, Юнон, ҳатто Скандинавияи дурдаст пайдо намуданд ки ин нишонаи вусъат ёфтани тиҷорат ва доду ситади мардуми бохтару суғд бо Аврупо ва кишварҳои эллинӣ мебошад. саҳифаи тоҷикон дар оинаи таърих